قصه گو ۾ سلام عرض آهي. حياتي جا ڪيترا اهڙا رخ آهن جن جي باري ۾ اسين گهڻو ڌيان ڪونه ڌريندا آهيون، سوچيندا ڪونه آهيون، بس هڪڙو ڪار وهنوار آهي جيڪو گذرندو ويندو آهي. جڏهن اسين ننڍا هوندا آهيون ۽ ننڍي هوندي کان زندگي جي سفر جي شروعات ڪندا آهيون ته چاهيندا آهيون ته ڪا رقم اسان وٽ هجي ۽ خاص طور تي ان کي مهيني جي خرچي چيو ويندو آهي، پاڪيٽ مني چئبو آهي. ننڍا هوندا آهيون ته اسڪول وڃڻ لاء خرچي ملندي آهي، وري پوء يونيورسٽي ڪاليج ۾ مائٽن جي پاران خرچيون ملنديون رهنديون آهن ۽ پوء بشرط حيات اهو موقعو به نصيب ٿيندو آهي ته اسين پنهنجي مڇي مانيء وارا هوندا آهيون ۽ پاڻ ڪمائڻ لڳندا آهيون ۽ پاڻ پوء پنهنجي ڪمائيء مان پنهنجي گهر ۾ حصو ڏيڻ شروع ڪندا آهيون ۽ محسوس ڪندا آهيون ته اسان پنهنجي ذميوارين جو هڪڙو شيئر آهي جيڪي ادا ڪري رهيا آهيون. اتي هڪڙي ٻي ڳالهه ڏاڍي اهم آهي. عمر عزيز جون تقريباً 30 بهارون خزائون مون ان ڪوشش ۾ پروردگار مون کي نصيب ڪيو آهي ته مان پنهنجي شاگردن سان مليو آهيان. منهنجي يونيورسٽي جي سروس به تقريباً 28 سال ٿي چڪي آهي ته اهو سڄو سلسلو ٻارن سان ئي آهي ۽ اسان جا اهي نسل جيڪي جن کي اسان پڙهايو اهي به هاڻي جوان ٿي چڪا آهن ته ٻارن سان مان جڏهن ملندو آهيان ته مان انهن کان پهريون سوال اهو ڪندو آهيان ته تون ڪيترو ڪمائين ٿو؟ ڪمائڻ جيڪو حق حلال جو آهي جيڪو تون پنهنجو رزق روزي صحيح سمجهين ٿو ته ٻڌائيندا آهن ته اسان ايترو ڪمايون ٿا. پوء جيڪڏهن مثال طور ڪير چئي نه ته مان 40 هزار ڪمائيندو آهيان ته مان سوال پڇندو آهيان ان کان ته پٽ يا امان توهان پنهنجي بابا امان کي ڪيترو ڏيندا آهيو؟ ته هو چوندا آهن ته سائين اسان 30 هزار ڪمايون ٿا ته 20 هزار گهر ۾ ڏيندا آهيون 10 هزار اسان پنهنجو پاڻ وٽ رکندا آهيون. خرچي سائين اسان بابا امان کي ڏئي ڇڏيو آهي. مان وري سوال ڪندو آهيان ته توهان بابا امان کي مهينو ڪيترو ڏيندا آهيو؟ چوندا آهن سائين سڄو پئسو اسان انهن کي ڏئي ڇڏيندا آهيون اسان ته رڳو 10 هزار پنهنجي خرچ لاء کڻندا آهيون باقي سڀ پئسا انهن وٽ هوندا آهن. عرض اهو ڪرڻو آهي ته اها سوچ ٿورو منڌل آهي ان کي ٿورو ڪليئر ڪيو. ڪوشش اها ڪندا ڪيو ته هر مهيني توهان هنن کي هڪڙو پاڪيٽ مني جو سلسلو جاري رکو. پنهنجي والدين کي پنهنجي والده خير سان حيات آهي والد حيات آهي ته انهن کي هڪڙو فڪس مهينو هجي سو مقرر ڪري ڇڏيو جيڪڏهن توهان 1000 روپيا مهينو رکو ٿا ته به ٺيڪ آهي جيڪو به توهان کي قدرت همت ڏئي ٿي اهو توهان رقم ضرور رکو. هاڻي هتي توهان اهو چوندو ته سائين هاڻي ڳالهه اها آهي ته اسان جيڪو ڪجهه ڏيون ٿا ته اهو وري به گهر ۾ لڳائي ڇڏين ٿا ته اهو هنن جو مسئلو آهي ته هو گهر ۾ لڳائين يا نه لڳائين. توهان هر مهيني هنن جي هٿ تريء تي رقم رکندا ڪيو جيڪا يقيني رقم هجي ۽ انهن کي عرض ڪيو ته قبلا هي توهان جي خدمت ۾ پيش آهي توهان جي جيڪا مرضي ٿئي اها ڪيو پر هي توهان جا ذاتي آهن. اهو تمام ضروري آهي ڇاڪاڻ ته هر ماڻهو کي پنهنجي لاء ڪا نه ڪا شيء کپي ٿي ۽ ضرور کپي ٿي. ان پاسي ڌيان ڏيندا ڪيو ۽ ٻي هڪڙي خاص نيازمندي اها بس ڪرڻي آهي ته جڏهن ڪنهن جي ڪا خرچي مقرر ڪيو ته اها مقرر تاريخ تي انهن جي هٿن تائين پهچائيندا ڪيو. ۽ ٽين ۽ آخري ڳالهه مهرباني ڪيو جيڪڏهن ڪنهن جي ڪا خرچي ڪڏهن مقرر ڪيو ٿا ته ڪڏهن به بند نه ڪجو. مالڪ اوهان جا در کليل رکندو، وسعت هوندي اوهان وٽ به جام ايندو. مولا پاڪ توهان کي آباد سلامت رکي. وڏي مهرباني.